الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آل محمد وصحبه أجمعين أما بعد صومنا ما تفون قراتوج عندنا سووش يتفعلوا بلو ليحسبوا شلالو ويدمون سمترم ليون شلال قد مرة جاي لله شو صوماتشن يما تفون قراتوج في ذكر أشياء لا تفطر الصائم. الأول مداواة المأمومة أو الجائف. مداوى مالت حكمنا ما أدرك. المأمومة راس لا يالك قسل ماكم أو الجائفة جائفة دمو كانت بتاك شالن هودا كبابي يالون قسل ماكم لمن دنو مجمر عليه تكسوهن أفطر الحاجم والمحجوم صومن كمية بلاشو نقراتو جست عنده هجام واقمت مسراتنا مسراتنا ዋግምትም እኮ ያው ያቆሰለ ደምን ያወጣ ነው። ከዚህ አንፃር ስለሚገናኝ እንዳይመሳሰል ነው። ዋግም የሚሰራው ያፈጠረበት ምክንያት አይተናል። ደሙን ሲስብ አፍ ውስጥ ሊገባ ይችላል በትንንሽ ደሞች። نعم ሁለተኛ ጾምንማ አበላሽ ነገራቶች ቀጥሩል ኡዝን የጆሮ ጠብታ መጠቀም መድኃኒት ጾም ያጠፋል። ሶስተኛው الثالث ቀጥሩል አይን أو الكوع የአይን ጠብታ መጠቀም ወይ ደግሞ ኩል መኳል ይሄ ጾም አያጠፋም። ነገር ግን የአፍንጫ ጠብታ ግን መጠቀም ጾም ያጠፋል። የአፍንጫ ለምን ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም وبالغ في الاستنشاق الا ان تكون صائما ጾመኛ እስካልሆንክ ድረስ በአፍንጫ በደንብ ውሃ ሳብ ብሎታል። ምግብ በአፍንጫ ሊገባ ይችላል ሲጀመር አስለን ቶሎ ጉሮሮ ጋር ይደርሳል ነው። አራተኛ الرابع الإبر الغير المغذية. إبر مالت مرفي موقاتنا الغير المغذية مالت لمقبلنة ما يولي هنا مرفي ما لن يوم يبشتا يمدانية مرفي موقات يتشال مقبلنة ما يولي هنا كهنا ما لمقبلنة ما يولي كهنا. الخامس الحقنة لغير المغذية في الدبر. الحقنة ميبالو بفين تتا ميجبا مدانتنا الصوم لما قبلنا ما يقول كوننا في الدبر ببقى مجالا يقبال عيتاش كون الحصاناتوج بفرس تمول ملكون ميجبال لك لو ندم لتلالكم مدانتنا قن لما قبلنا ما قلقل لهك منا بتشاكونا صوم يتفهم. وكذلك السادس والسادس التقطير في الإحليل. التقطير مارد دمو يسونت يا نعم يا أورانو يسو يا وند لون شلال يسيت لون شلال إفرط قلاو لاي تأبتها وجن مكتس تقطير تأبتها وجن عدو الرجل يسويه بلت لاي مالتنا هم صوم يتفهم لهكمنا نو. السابع وسبعتنيا شم الرائحة الطيب شم ماشتت الروائح الطيبة طروشتها اللاتشون شتو ماشتت سندل يون شلال شتو ماشتت صوم يتفهم. الثامن وسمنتنيا ما يدخل إلى الحلق ودقرور ميقبا من غبار الطريق من قذلاي أبوارك وقروروس كقبا أو الدقيق ويدقيت كقبا من غير عمد سانسب النزيه اللودك صوم عطفهم. التاسع يتنيو خروج القي أو الكلس من غير عمد. خروج القي ما توكت كوتا كنيا أو الكلس ويدمو ما كرشت تنش آف مولا ويتنش نقر كاكرشن من غير عمد هم بالإنسان هون مالنا لمن بالفو يتنال صوم كم يبلغ نقراتوج هم بلو ما استوك. نعم ما استوك ما كرشت كذا بتاش على نقرنا. العاشرة وسرنيو خروج دم الاستحاضة يبشتا دم عرق تبالو بشيطان ارقجام ميقنيو يسيتوش قا إيه دم كفسسة صوم يتفهم. 11 أسرع عندنيو الرعاف نسر بافنجا دم كوتا يسو. وخروج الدم من الجروح ويدمو قسلينون الآن يا قسل بونا ملكو كدما صوم يبلاشم. 12 أسرات تانية الاحتلام عند سو تانيتو بهلمو
ዘር ፈሳሽ ካፈሰሰ ሴትም ሊሆን ይችላል نعم صوماتشو أي بلاشم يتاتبالو لصلاة. الثالث عشر أسلاسوستنيا طلوع الفجر على الصائم وهو جنب من جماع في الليل من جماع في الليل. أنا سو كبالي بيتو كاتنيتو سايتاتب جنابه هنا فجر كوتابت هم صوموغا أي جنانيم متاتب كصلاة كانوا ميايازو. طلوع الفجر فجر موتات على الصائم صومنيا لي وهو جنب جنابه هنا من جماع كجنينت في الليل لليت لا بتكسته. ويدل عليه ما رواه البخاري ومسلم عن عائشة وأم سلمة رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم كان يدركه الفجر ملك تنيون عليه الصلاة والسلام فجر يا جنياتشو نبر وهو جنب من أهله جنابه هنا كبير سباتشو ثم يغتسل ويصوم صوم لا منهم تصنو أسدرم. الرابع عشر أسرارات تأخير غسل الحيض أو النفاس تثبت مع زوجة يورا بابا تثبت وليد تثبت مع زوجة حتى يطلع الفجر فجر اسكيوت أدرس ياو نعم كأسرى صوستنا قوي تجنانينه جنابه ميهون حيض ميهون نفاس ميهون تثبت يالبت مع زوجته نعم صومغا شجرة متابنه. الخامس عشر أسرار مستنيا القبلة مسام أو المباشرة ويمنكاكت من الصائم كصومنيا بالبيتون مالنا من غير إنزال من نقر ظرف ساش مني ليون شلال مذي ليون شلال من نقر سافس من نقر فساش سايوتاو ዝም ብሎ ከሳማ ከነካካ ችግር የለም ነው ጾሙ አይበላሽም። ነገር ግን ሆን ብሎ የነካ ወይ ያየ ወይ የነካካ ባለቤቱን የሆነ ፈሳሽ ካፈሰሰ ጾሙ ተበላሽቷል አይተናል። ጾም ከሚያበላሹ ነገራቶች ውስጥ መራቅ በጣም السلامة لا يعدلها شيء መራቅ ነው። يدع طعامه وشرابه وشهوته من أجل لله ብሎ መተው አለበት ይሄን ነገር لما رواه البخاري ومسلم أن عائشة رضي الله عنها قالت كان النبي صلى الله عليه وسلم يقبل ويباشر وهو صائم ملكتني عليه الصلاة والسلام بالبيت وچاچون يسمعلو ينكاكو نبره صومنيا هنا نغرغن من تلج عائشة وكان أملككم لإربه سميتاچون ፍላጎታቸውን ይቆጣጣሩ ነበር እሳቸው عليه الصلاة والسلام ነገር ግን አንድ ወጣት ሄዶ እንደዚህ ያደርጋሉ ካለ سبحان الله مرق على بتكزي دع ما يريبك إلى ما لا يريبك ومن اتقى الشبهات فقد استبرأ لدينه وعرضه. روى البخاري ومسلم عن أم سلمة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم كان يقبلها اسمها تنبر ملكتني عليه الصلاة والسلام وهو صائم ساجو صومنيا هنا. واللفظ للبخاري. السادس عشر أسرار سدستنيا وصوم كم يسفترون نقراتوش النظر بشهوة من غير إنزال. أجنبي من ملكت بسميت من ملكت سميت أبو هنا عن النقر فوتو اليوم شلال بتلفزيون اليوم شلال سيت من ملكت نظر الشهوة مات بسميت من ملكت من غير إنزال من النقر ظرف شاس كلا فسس درس ظرف ساش كافسس قد صومي تفعل بمسام بمنكاكات بمعيت حتى بمفكر تفكير شهوة بسميت بفكر راسه كافسس صوم تفعل يدع طعامه وشرابه وشهوته من أجل ألتوم لا الله بلو سميته الذي نقر قد ذنبلو بشهوة سنة ملكة بجاية أفهم اسكالا فسس درس. السابع عشر أسرى سبات تنيو التفكير بشهوة إيو بسميت ما استنتن يونج سيتن ذنبلو ما استنتن سوي لك بكو ياسب يودرك كافسس بشهوة من غير إنزال يا لا كافسس جقر اللهم كافسس كن صومت بلاشل الله المستعان. التفكير بشهوة من غير إنزال سافس كونه يتملكته يفكر ويحسبه نعم ما استنتن مرنا عند زيت أصله ما استنتن. الثامن عشر أساسا من دنيا خروج المذي موتات مذي بلو مالت ذنب بلو كوتانو أما نكاكتو سمو ويدمو يحسبه كهنا أيتو كهنا صوم بلاشل برنال نجر جين
ወዲ የሚባል አለ ዝም ብሎ ከድካም ወይ ደግሞ ዝም ብሎ አንዳንድ ጫት የሚበሉ ሰዎች ይመጣባቸዋል ይባላል ወይ ደግሞ ዝም ብሎ ከወጣ ዝም ብሎ በራሱ ማለት ነው ይሄ ጾም ያጠፋል التاسع عشر 19ኛው ابتلاء الريق مراقን መዋጥ ويدخل في ذلك مراق ውስጥ የሚገባው ما اذا جمعه فيه አፉ ሰብስቦ ثم ابتلعه አፉ ሰብስቦ مراقን ከዋጠው ይሄም ዝም ብሎ ምራቅ መዋጥም አያጠፋም ሰብስቦ ራሱ አፍ ውስጥ ቢውጥም ችግር የለም ድሮ ብዙ ጊዜ ምራቅ ውዶ ያጠፋና ጾም ያጠፋል ብለውን ሳንሰበስብ እንኳን አፋችን ደርቆ ሱብሃንአላህ عدم الفقه في الدين ምራቅ ውዶ ያጠፋም ሲጀመር የሚገባ ነው እንጂ የሚወጣ ያጠፋም ከውስጥ ነው የወጣው وهكذا إذا أخرج لسانه أندس ملاس أعطته وهي رطبة السارطب هنا وأدخلها ثم أدخلها كذا ولوس كمان لسو وابتلع ما فيها من الريق ملاس لا اللون ارتبت كمراق كواتم شجر اللم فلا يؤثر ذلك على صومه بصوم لا يتسنو يلم والعشرون هايانيو صوم ما أسفتر نقراتوج ابتلاء النخامة من الحلق كغرورو የሚመጣውን አክታማዋት እሱም ጾም አያጠፋም ከጉሮሮ ይወጣል እዛው ይመልሰዋል اما اذا اخرجها الى الفم ነገር ግን አክታውን ከጉሮሮ የሚወጣውን ወደ አፉ ካመጣው በኋላ ثم ابتلعها كزام كواطه ففي الافطار بذلك نزاع بين العلماء هي يسفطرال بميل كركر አለ በዑለሞች መካከል والقول بالإفطار له حظه من النظر يا فطر اللي حظ له درشان له كما الرجاء مالتنا كملكته أقطع له نو يا فطر من بعلم نقر على يهم أنكارا نقرنونه وهو مذهب الشافعي وأحمد في رواية إمام الشافعي مذهبنا هي نخامة أبسوك قرور كتشنقلات ميوتا وما እንደሚያስፈጥር ነገር ነው ይሄ አሁን የጎሮሮ ጭቅጭቁ ስለዚህ አከታ ሲጀመር መዋጥ አያስፈልግም አከታ በሽታ ነው አከታ መዋጥ ነው በሽታ ነው ናመዛው ሳቅ ከዋጣው ችግር የለም ግን አፉ ላይ ከመጣ በኋላ ከዋጣው ይሄ نعم 21 هاي عندنا المضمضه مغمضمض وها مغمضمض ችግር የለም وما بقي من آثارها بوستوكو قريتو نورالي ارتبوج وها يرتبط في الفم عفوست لا يؤثر في الصوم في الصيام ولا يستحب بسقه يتقمطمط كون عفون وهاون كتفاو بوهالا ارتبطون እንደገና መጣሉ አይወደድም ጾሙ ላይ ምንም ችግር የለም ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ጾመኛ በነበሩበት ሰዓት ውዱ ያደርጋሉ ውዱ ማለት يا ايها الذين امنوا اذا قمتم الى الصلاه فاغسلوا وجوهكم ፊቶቻችሁን እጠቡ ተብሏል ፊት ውስጥ አንዱ አፍና አፍንጫ ነው نعم الثاني والعشرون هيا ሁለተኛ مضغ علك የሚባል ነገር መዋጥ ማኘክ مضغ ማኘክ علك የሚባለው የሆነች ፍሬ አለች አረቦች ዝም ብሎ ያኝኳታል ምንም ጥፍጥናም የለውም ምንም ነገር ምግብም አይደለም ዝም ብሎ ያኝኳታል ፕላስቲክ ለምሳሌ አንዳችን ፊኛ ነገር እንደምናኝከው ማለት ነው الذي لا يتحلب من شيء ምንም ነገር የማያመነጭ የሆነ ነገር ፕላስቲክ የሆነ ነገር ምንም ነገር የማያመነጭ ማስቲካ ሳይሆን ማስቲካ አይቻልም ምግብ ነው ማስቲካ ያመነጫል ጥፍጥና ነገር ስኳር ነገር ወይ መራራም ነገር የሚያመነጭ እንኳን አይቻልም ምንም ነገር የማያመነጭ والأولى اجتنابه ነገር ግን እንደዛ ነገር መራቁ በላጭ ነው حتى ሰዎች ራሱ ለእይታ ያኘክ ስትሄድ ሰዎች ምንድነው አንተ ክብርህን መጠበቅ አለብህ نعم ሰዎች ላይም ظن እንዳያሳድሩብህ መጠንቀቅ መቻል አለብህ الثالث والعشرون هيا ሶስተኛው السباحة وانا موانيت ይሄም ጾም አያጠፋም وإن دخل الماء إلى حلقه وهكا قباقو ودقرورو إيواني يالي من غير تعمد ساسبو لذلك فلا يفطر على الصحيح بتككلين عبابال صوم آتفا بتمنو حتى خلاف دالونوكو على صحيح ميبالو
وانا وسقبتو وها ودا غرورو كغبا يا فطرال የሚሉ ዑለሞች ቢኖሩ ነው ቆን على الصحيح የሚባለው ስለዚህ نعم السلامة لا يعدلها شيء الرابع والعشرون أردتني الاغتسال متاتب وإن دخل الماء إلى حلقه يتاتب يالا ودقرور وهاك غبا من غير تعمد سيسبو لذلك فلا يفطر كذلك هي ما أسفتر لزيد من رجاء روى أحمد وأبو داود والنساء وفي الكبرى عن بعض أصحاب النبي صلى الله عليه وسلم لقد رأيت رسول الله برقت ملكتنيون أي تشاتشوالو بالعرج عرج مالت اسمه مكان قرية يمندر الكبابي بوتا سمنو يصب على رأسه الماء شنكلاتاتشو لاي وهان سيافسو تملكتشالو وهو صائم صومنيا هنو مارنو شاور يقبو من العطش بتام طموچو نبر طمون اندياسو قدلاچو مارنو أو من الحر ويدمو كموك التبريد راساتشو لما قزقز شاور وصدو صومنيا هنو شكر يلم حتى طموت نعم شاور بيوسط كطما تتنسى سلال تتا يبالم هم صومات أفهم قلت هذا حديث صحيح 25 ها مستنياو ذوق الطعام للحاجة من غير ابتلاع مقب مكمس سيتوش مقب سيسرو مكمساتشو لحاجة من غير ابتلاع سايوطوت معنا كمسوتم ملسو كتفو شقر اللم وضوء صومات أفهم 26 ها سدستنيا ابتلاء ما بقي من آثار الطعام مما لا يمكنه لفظه فلا حرج فيه ولا يفسر به الصوم نعم ترسوست قريت يونوت مغبوچ ترسوست تسكسغو يقرو تنانش مغبوچن مواد ابتلاع ما بقي من آثار الطعام كمغب فاناوج تنانش مغبوچن مواد ترسوست የሚቀሩትን مدفاتو ما يمچو ايونت مغب هي صوم ما يطفام قال علامة ابن قدامة رحمه الله في المغني فصل ومن أصبح بين أسنانه طعام لم يخل من حالين بترسوچ مهكل ምግብ ተሰክሰጎ ያደረሰው ከሁለት ሁኔታዎች አይወገዱም احدها አንደኛ ሁኔታ አየኩን ያሲራ لا يمكنه لفظه መጥፋቱ ማይመች ሆነ ማይቻል ሆነ ቅሪ ትናንሽ ነው يسير ትናንሽ فازدراؤه መጥፋቱ كاف موطاته ማይቻል ከሆነ فانه لا يفطر به اسفطرم لانه لا يمكن التحرز منه فاشبه الريق ምንም ነገር መጠበቅ አትችልም ከዚህ ይሄ ከመራቅ ጋር ይመሳሰላል እንደ መራቅ ነው ሁክሙ قال ابن المنذر اجمع على ذلك اهل العلم በዚህ ነገር ላይ ትናንሽ ቅሪት ከመራቅ ጋር የተዋሃዱ የሚመስሉ ነገራቶች ጾም እንደማያጠፋ ዑለሞች ተስማምቷል አለ ايكون كثيرا ሁለተኛው ደግሞ الثاني ايكون كثيرا يمكنه لفظه መጥፋቱ የሚቻል ይሆነ ምግብ አይነት ነው فإن لفظه فلا شيء عليه كتفه من يمشي لهم وإن إز دروا ده وإن إز درده عامدا نعم كواتو قل هم بلو كواتو فصد صومه في قول أكثر أهل العلم هم بلو كواتو تلكم مقب ትልቅ ስጋ ሊሆን ይችላል መጥፋት የሚቻል ነገር ማለት ነው ሆም ብሎ ከዋጠው ጾሙ ይጠፋል نعم ጥንቃቄ ያስፈልጋል 27ኛ مضغ الطعام للصبي ለህፃናቶች ምግብን አኝኮ መስጠት ሰባብሮ ይሄም ጾም ያጠፋም 28ኛ እና መጨረሻ التسوق بسواك الرطب በእርጥብ መፋቂያ መጠቀም ይሄም ጾም ያጠፋም نعم الرسول عليه الصلاة والسلام السواك يتوددنا في كل وقت لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك عند كل صلاة وفي رواية عند كل وضوء حتى كأسر بوهلا عند الأمور شالو سواك كأسر بوهلا أتتكموا يملوا لمن دنو حديث الناس لا خلوف فم الصائم أطيب عند الله من ريح المسك يصوم أن أفطرا الله زين تودجنا كريح المسك ولا يملون حديث يزونه مفاقة كتتكما عفو لي صدانو لا يشتنو نعم عفاكي اللي شتك كورا يتفلقوا حديثو لاي سجمل يأفترن يتفالو يترسو مقشش كورا اللم خود بعدو سيوني بمتعو شتانو ما سوقرين ما يشلم سوي بمفاقة ارتب بيهن راسو مفاقة ارتب سيوم مارنو
نعم عندنا لمر ليشلال هي صوم أتفهم مفاكيا سنة إن شاء الله تعالى يبقى عندنا سبحانك وبحمدك لا إله إلا أنت استغفرك وأتوب إليك